الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارا انامت تک ننے ملانو ننے استن رسنگانو تحریک لبیک یا رسول اللہ کوئٹنا ارا کی ذمہ دار کو ارا کی ذلے مستنگنا عہدے دار کو وہ موجود انتن داسا نم بسنن ذلے مستنگن مرو پل نہ علاقے دانگن بسن مونا کسر اف مونا کسر بندی انا خس دانگ پھر مسنے دا جل بسن جل ندیر دانگ سلو کی دا سیڈا تو دانگ مچا مشی ار سیڈ داڑی مشی مونا مشی پدے مشی ار سیڈ مشی تو دا کل دیر داڑی جمع مسنی دا کم مونا کسر اف دا سننے ارا انامت تک ملانو سیلاب زدگان والا تکن دا تک مفتی قاسم فخری صاحب کراچی ہم بس ایم پی اے او بس دا انامت تک ننے تس پہ ضلع مستنگ تقسیم کے رہتا کوئٹن تقسیم کریں بسن مستنگ کی مستنگ نہ تقسیم کرنے گا تو دا کا مونا ننے کسر ملیں اف دا سا ویگن چنکا گاڑی اننگ کے بلا گاڑی اننگ کپک تو دا چنکا گاڑی یہ سنن دا سا اوٹ شانتا انشاءاللہ عز و جل ارا مستحقین کو اوتستن انشاءاللہ دا انامت تک رسیں گرا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول